Salam alaikum, marhaba bikoum. Alors, on se retrouve pour une nouvelle vidéo, toujours avec l'appareil végétatif t'as les angiospermes. La dernière fois, je faisais la racine ou la tige, hadamara, nchoufou la feuille. Alors, c'est quoi la feuille? C'est une expansion latérale de la tige. Elle est insérée au niveau des nœuds. Les cheveux la dernière fois, qu'il y a le nœud, qu'il y a le bourgeon ou la feuille. Elle est caractérisée par sa forme aplatie, j'ai un platia, sa symétrie bilatérale, et ses dimensions définies. Elle provient de la gémule embryonnaire. Je fais tout. La radicule, les racines. La tige, la tige. Et les gémules, les premières feuilles. Très bien, le rôle principal c'est l'assimilation chlorophyllienne et les échanges gazeux. التركيب الضوئي والتبادلات الغازية. Ensuite, la morphologie فيها trois parties. La feuille فيها هادية la base foliaire ou la gaine, en bas le pétiole, en bas le limbe. حنا le limbe هو اللي نقولوا له la feuille. Mais en fait la feuille مكونة من هاد les trois parties. La base foliaire, le pétiole et le limbe. La base foliaire هادية c'est l'élargissement de le pétiole. Quand elle est importante, on relève que la feuille est engainante. On a quelques exemples. Comme la gaine les apiacées, le pétiole, il est engainé. Ou là, la gaine les poacées, ou bien le stipule, les rosacées. Normalement, tu as des chiffres les roses. Qui n'a pas mais c'est pas une feuille au niveau de la base foliaire. وعندنا تاني عند لي بوليغوناسي سكون ابل لوكريا. attendez je vais vous montrer هاوليك جاي شغل لا كان تكون شغل فيبروز transparente هكا. Donc ça c'était pour la base foliaire ou les variations تاعها. Ensuite le pétiole هو هذا le cordon qui va relier le limbe à la gaine. وقادر يكون عنده تاني des variations كيما le phylode qui est un pétiole à aspect foliacé et étalé. عنده un aspect تاع une feuille. هاوليك le phylode. هذا en fait c'est le pétiole. هذا هو le limbe. D'accord, هذا le limbe و هذا le pétiole ولا عنده une forme تشبه la feuille. Du coup هو راح يدير تركيب ضوئي. D'accord. وعندنا aussi des feuilles sessiles. كي نقولوا sessiles معناتها ما عندهمش pétiole. شغل الحفيانات. فيها plusieurs formes. On va les voir. شوفوا هذه c'est une feuille pétiolée. عندها البيسيول والفeuille كي ما عندهاش تنطلق ديريكت من la base foliaire directement تبدا la feuille. نقولوا c'est une feuille sessile. D'accord. وشنو انواع تاعها؟ كاين une feuille embrassante. شوفوا on dirait qu'elle embrasse la tige. كاين des feuilles en plexicole. معناتها الكل c'est par rapport à la tige ياك شفيتو. دونك هي لاصقه فيه شغل عندها une petite canne هنايا. كاين des feuilles décurrentes. شوفوا بدات من تحت وهي مكمله مع لا تيج ومن بعد باش elle va se séparer. كاين des feuilles engainantes كيما اللي شفناهم هذاوين. كورني ان شاء الله تتنحى العفسه. كوني هاي ليك كوني كشغل كاين زوج ورق ولا تيج جاي تتقبهم في الوسط. هذه هي comme un cône. وكاين des feuilles perfoliées. On dirait que la tige elle va perforer la feuille à son centre. Voilà, ça c'était pour les feuilles sessiles أنواعها. Ensuite, on a le limbe. Le limbe, le limbe, il y a différentes formes. D'accord, c'est quoi? C'est une lame, généralement verte et mince, étalée et assimilatrice. C'est-à-dire تركيب ضوئي. D'accord. Alors, différentes formes. Il peut être étroit, large, plus ou moins circulaire. عنده la forme تاع un cœur ou عنده une forme sagittée ou là plusieurs formes. Donc نشوفوهم. هامليك. نبداو بهذه نسكولها لا فالسيفون باسكو جايه شغل شفيتو هذاك المرض اللي قريناه في 4 اني موين فقر الدم المنجلي باسكو الكريه الدمويه الحمراء يكون عندهم ان اسبي هكا فالسيفون شغل منجل. دونك فوالا كاين دي فوي كي اون اون فورم هكايا كيما المنجل نقولوا لهم فالسيفون. كاين لا فورم لينيير قباله شغل نيشان رقيقه طويله. دي فورم سوبولي جاي بوينتو هنا اون ايغوي وكاين انواع تاع لي زيغوي. كاين قصيره كورت بيكونت كاين هنايا جايه اروندي كاين طويله. اوكي
كاين دي فورم اوربيكولار هكا شغل مدوره شغل ان اوربيت، رومبويدال شغل مقروطه. داكوغ. سباتولي، سباتولي كوم اون سباتول ولا سباتولي يطيبوا بها في الكوزينه سباتول ولا النجاصه بالمقلوب. كاين دي فورم اوبوفال شغل ماهي شوفال، هذه هي اوفال وهذه اوبوفال شغل هي اوفال بالمقلوب قريب اوفال. إليبتيك هادية، اوبلونغ تجي طويلة هكا وشوية عريضة. كاين بيلتي، بيلتي معناتها هذا لو بيسيول راهو في الوسط ماهوش لا باسكو يجي هنايا في الوسط من التحت في الوسط. دي فورم غينيفورم معناتها الشكل تاع ان غان كيليا. داكوغ. كوردي كيشغل قلب. تريونغولير ولا ساجيتي تاع هداك تريونغل هنايا يجي داخل. لونسيولي لا فورم لي كامل نعرفوها كيما تاع النعناع مثلا، كي نرسمو اون فوي دايما نرسموها لونسيولي سورتو كي كنا صغار. ولا لا فورم ليغي كي فريمون بارتيكولير. Voilà, ça c'était pour les formes du limbe, les plus importantes, les تعرفوهم. On va qui تقراو les familles, les espèces, les plantes. À chaque fois que vous allez décrire une plante, تقولوا هاد la plante زعما la menthe عندها des feuilles lancéolées. D'accord, تستعملوا هاد المصطلحات تعاودوا تشوفوهم donc, ne vous inquiétez pas. Ensuite, عندنا les nervures. تما الأعصاب. Les nervures هما دوك الخطوط اللي يجوا داخل الورقة. Elles vont parcourir la surface du limbe. Chez les dicotylédones, qu'on a les angios, les groupes, les dicotylédones, les monocotylédones. Alors, les dicotylédones, soit une feuille uninaire, maintenant une nervation wahda, une feuille haka, فيها خط برك داخل. soit تكون عندها une nervation pénée معناتها وحده من ولا تكون عندها une nervation palmée معناتها ينطلقوا كامل من le même point هكا les nervations تطوح تف. On va les voir. Ou les monocotylédones, en général, la nervation est parallèle. تهم توازية. معناتها يجو كامل هكايا. شي وحدة عكس وحدة. دوك نشوفوها. هامليك. alors هادي قلنا لا في uninaire معناتها عندها نيرفاسيون وحدة. كاين دي فوي عندهم نيرفاسيون بيني. معناتها كاين لا نيرفاسيون برينسيبال ويخرجوا منها دي نيرفاسيون سيكوندير هكا. سوا يكونوا متقابلين سوا ماشي سوا التيرن. D'accord, on parle de nervation pénée. وعندنا دي نيرفاسيون بالمي قلنا ينطلقوا كامل من نفس النقطة هكا طف هاد الورقة تعرفوها سيمبول تاع الخريف سي لا فوي ديرابل فوالا. وعندنا دي نيرفاسيون باراليل معناتها ينطلقوا كامل من تحت pour revenir au même point ويكونوا متوازيين. D'accord, donc هاكا سي نيرفاسيون باراليل كاينه شي لي monocotylédones. L'exemple c'est le bambou. Bambou هو هذاك اللي ياكلوا le panda. Voilà, هذيك العشبة جوية شغل قصب. Voilà. Ensuite, qu'est-ce qu'on va voir? On va voir les types de feuilles. On a deux types essentiellement, soit تكون simple, soit تكون composée. كي تكون simple كيما اللي رانا نشوفوهم الصباح يكون عندها une gaine, pétiole ou limbe. La feuille composée par contre هذاك لو بيسيول حيعطينا شغل plusieurs feuilles. D'accord, donc elle est bien نقولوا elle est composée. هذوك les petites feuilles حنسموهم des folioles. D'accord, donc le pétiole est ramifié متفرع. Voilà. واش عندنا في لي feuilles composées قادين يكونوا بيني كيما لا نيرفاسيون سوا معناتها وحده من هامليك. اذا عندك كانوا ان نومبر بير معناتها عدد زوجي نقولوا دي feuilles composées بيني باري بيني ياك باري بيني. كي يكونوا امبير عدد فردي معناتها كاين وحده هنا وحدها فوق نقولوا دي فوي امباري بيني. داكور, زوجي عدد فردي. فوالا. غاديين يكونوا بالمي سوا كيما ميم برينسيپ تاع لا نيرفاسيون معناتها ينطلقوا كامل من لو ميم بوين. دونك اون بارل دو فوي كومبوزي بالمي هامليك تاع لي فوليول كامل ينطلقوا بنفس النقطه. وقد تكون بيدالي معناتها تكون هكا عندها شوفوا دو نيرفير برينسيبال qui vont diverger يروحوا طف. donc voilà, ça c'était pour les feuilles composées. دوكا شفنا وشنو ها لا نيرفاسيون وحدها وشفنا type de feuille composée وحدو. دوكا comment on va combiner هذا كامل pour décrire une feuille. D'accord, combinaison nervure découpure qui va permettre de décrire une feuille. Voilà, les découpures واش كاين
شوفوا هنا لتحت عندنا دو بوتيت ديكوبور كيما هادي سينوي باردون شغل سينوس داله سينوس جايه هكا متموجه، قادره تكون كرينلي، قادره تكون دونتي، قادره تكون اونتيير كامله، معناتها ما عندها حتى تموجات، ما عندها حتى ديكوبور. داكور. وكاين دي غرون ديكوبور كيكونوا هكا ليجير ابان يبانو دي لوب، نقولوا لها لوبي. كيكونوا هكا ديكوبور بلوز امبورطونط يلحقوا ابوبري نص الورقه 50%، نقولوا لهم فيد، سي دي فوي فيد. كيكونوا فاتو 50% واحد لي 3 كار تاع لا فوي مقطعه، نقولوا بارتيت. داكور. وكي لا ديكوبور تلحق لا نيرفاسيون سنترال، تلحق حتى الوسط، نقولوا سي اون فوي سيكي. داكور. سا سي بور لي ديكوبور. دوكا كي تكون عندنا اون فوي عندها اون نيرفاسيون بالمي كيما هادي، بون ماشي هادي مي كاين دي زيكزامبل خير، اون نيرفاسيون بالمي واللام تاعها يكون فيد. داكور كيما هذا. واش نسمو هاد لا فوي؟ اون فوي بالماتي فيد، ولا ابسط. دونك تجي نتوما تعرفوا المصطلحات ومن بعد تكونوا منهم لي ديسكريبسيون تاع لي فوي. واش عندنا تاني دوطخ زيكزامبل؟ كي تكون عندها اون نيرفاسيون بالمي و لو لام تاعها يكون سيكي كيما هذا، نقولوا سي اون فوي بالماتي سيكي. داكور. وكي تكون لا نيرفاسيون تاعها بيني كيما هادوما و لو لام بيكون لوبي كيما هذا، نقولوا بيناتي لوبي. سي دو تيرم تاع الفوتبول، بيناتي لوبي. دوك نشوفوهم. فوالا هادو هما لي زيكزامبل كاملين لازم تعرفوهم نتوما ا فوتر نيفو. فهاد لو طابلو هنا عندنا لي فوي سامبل. داكور. كي تشوفوهم سي دي فوي سامبل، ان بيسيول يعطينا ان لامب. هنا سي دي فوي كومبوزي، معناتها ان بيسيول va se ramifier ويعطينا plusieurs folioles. اوكي. ومن بعد لا بروميير لين سي دي فوي بينينير، معناتها لا نيرفاسيون تاعهم الي بيني، طاف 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 طاف. و لا دوزيام من هادية لا عندهم دي نيرفاسيون بالمي، معناتها لو ميم بوين ينطلعوا بليزيور نيرفور. فوالا. دونك نشوفوا الاولين هادوما لي فوي سامبل بيني نيرف. كيفاش حنسموهم؟ قلنا قادر لا ديكوبور تكون صغيره، دونك لو لام يكون اونتي كيما هنا، دونتلي ولا كرينلي. قادر يكونوا دي لوب. كي يكونوا دي لوب وتكون لا في تكون لا نيرفور بيني، نقولوا بيناتي لوبي. تفاهمنا عليها. كي تكون فيد نقولوا بيناتي فيد، كي تكون بارتيت نقولوا بيناتي بارتيت، وكي تكون سيكي نقولوا بيناتي سيكي. تما نتوما شوفوا برك على الترتيب تاعهم، لوبي ومن بعد فيد ومن بعد بارتيت ومن بعد سيكي، ومن بعد هذيك تحكموا على حسب لا نيرفي vous allez composer le mot. ensuite هنايا في لي في كومبوزي قلناهم قبيل كيكونوا بيني، سوا يسون ان باري بيني كي تكون كاينه وحده الفوق، سوا يكون عدد زوجي ونسموهم كومبوزي باري بيني. داكور. سا سي بور لا نيرفاسيون بيني. دوكا نشوفوا لا نيرفاسيون بالمي، هاد السطر هدايا واش فيها. الوغ في لي فوي سامبل غاديين يكونوا هكا سينوي، قلنا كيما داله سينوس متموجه، غاديين يكونوا لا ديكوبور تكون بلوز امبورطون. نبداو. الوغ كي تكون لوبي نقولوا بالماتي لوبي. داكور. بالماتي لوبي. ومن بعد هذيك كي تلحق لا ديكوبور 50% تاع لا فوي نقولوا بالماتي فيد. لا ديكوبور كي تلحق لو 3/4 تاع لا فوي نقولوا بالماتي بارتيت. وكي تلحق لا نيرفور سنترال نقولوا سي اون فوي بالماتي سيكي. داكور. في لي فوي كومبوزي اذا كانوا فيها 3 فوليول بهاد العفسه تاع لا نيرفور تكون بالمي، نقولوا اون كومبوزي تريفوليي. تريفوليي. داكور. اذا عندها بلوس دو 3 فوليول نقولوا سي اون كومبوزي بالمي. واذا عندها هذيك لا بيدالي لا فورم بيدالي نقولوا سي اون فوي كومبوزي بيدالي. داكور. Donc voilà essentiellement le type de feuilles que vous devez connaître pour décrire un peu les familles اللي حنشوفوهم من بعد. Voilà. Ensuite, je vois la phyllotaxie. La phyllotaxie, c'est quoi? C'est la disposition des feuilles le long de la tige. خلاص عنبان شنو شكل لا فوي، اسكو لي سامبل اسكو لي كومبوزي، مي كيفاش هي محطوطه وحدها في لا تيج، محطوطين زوج محطوطين بليزيور اكسيتيرا. دونك هذه اسمها لا فيلوتاكسي. واش عندنا دي فوي ايزولي، معناتها وحدها في لا تيج في هذاك لو نو راهي كاينه اون سول فوي. هنايا واش قادر يكون عندنا؟ قادر يكون عندنا دي فوي التيرن، معناتها في هذا لو نو كاين هنا ومن بعد ديك في البروشين نو تكون هكا اكسيتيرا. داكور. كيما هنايا شوفوا هاد ليماج،
فهاد لو نو كاين وحده ادروات وحده اغوش ادروات اغوش اكسيتيرا. فهاد لو كا قادرين يكونوا هكا كيما نشوفوهم وحده من وقادرين يكونوا هيليكويدال كيما هنايا نفهم هيليكويدال معناتها وحده هنا بعد في لوغ نوتر نو هكا شغل صافا فورمي كوم اون هيليس لو نشوفهم من الفوق داكوغ. هنا نقولوا des feuilles alternes hélicoïdales. Ensuite, elles peuvent être insérées par deux. D'accord, تما في le même nœud كاين زوج ورق. Soit elles sont opposées, هكا وحده تقابل وحده وحده تقابل وحده طف كي تشوفهم من الفوق تشوفوهم كاع هكايا. وقادرين يكونوا opposés décussés معناتها الزوج الاولين هكا ضوات غوش الزوج الاخرين يجوا هكا بعد هكا بعد هكا معناتها كي تشوفوهم من الفوق تشوفوهم كي شغل كيما النعناع. نوريكم اون ايماج فوالا كي تشوفوهم من الفوق شوفوا كيفاش كاين هادي شرق غرب بعد هادي شمال جنوب اكسيتيرا. داكوغ هادو يسموها اوبوزي ديكوسي. اوكي ensuite واش عندنا كاين دي فوي انسيري بار بليزيور معناتها اكثر من زوج كي يكونوا اكثر من زوج ينطلقوا من لو ميم نيفو نقولوا سي دي فوي فيرتيسيلي. هذاك اسمه شغل فيرتيسيل ينطلق منه بليزيور فوي. اذا كانوا غير ثلاثه فوي نقدروا نقولوا لها سي دي فوي تيرني من مصطلح ثلاثه تيرني. اذا كانوا بلوس دو 3 نقولوا سي دي فوي فيرتيسيلي. نوريك ليكزامبل. Très bien. Ça, c'était par rapport à la phyllotaxie. En bas, par rapport à la durée de vie de la feuille, toujours la description d'Ayman, taper un nom scientifique de une plante ou là, il doit aller les feuilles d'Ayman et ce sont des feuilles caduques, marcessantes ou la persistantes. C'est important à savoir. Caduques, maintenant, ils taillent. D'accord, c'est des feuilles, ils taillent la période de l'hiver. Des feuilles marcessantes, maintenant, في البرد les feuilles sont mortes mais يقعدوا لاصقين في l'arbre. ou les feuilles persistantes معناتها quel que soit le temps اللي يكون ما يطيحوش. d'accord on parle de feuilles persistantes كيما السابان شوفوا الثلج mais les feuilles جايين هكا comme des aiguilles كيما تاع الرومارين et tout donc elles persistent ما يتنحاوش. voilà ça c'était par rapport à la durée de vie. ensuite pardon l'adaptation je pense que c'est le dernier point le cours. l'adaptation تاع les feuilles كيما كامل les adaptations اللي شفناها c'est par rapport au climat, c'est par rapport au milieu اللي راهم فيه. d'accord milieu aquatique ولا دوك نشوفوا واش كاين. alors عندنا des adaptations en fonction de photosynthèse كيما شفنا قبيله لوين لو بيسيول يكون عنده une forme فوليوليت تما سي جوستومون باش يزيد هو تاني يدير تركيب ضوئي. d'accord comme si c'était pas suffisant بلا فeuille وحدها. donc voilà la respiration et la transpiration. adaptation au rôle d'organe protecteur et au rôle d'organe de réserve. protecteur كيما كيتحولوا الى des aiguilles des épines comme dans ce cas ou là organe de réserve معناتها هما يطموا لداخل لي ريزيرف كيما تاع البصل شفيتو قلنا هادوما لي تونيك جايين ان انسيرسيون سيركولير هادو سي دي فeuilles شفيتو قلنا هادي لا تيج هادو لي racines adventives وهادو سي لي feuilles. voilà adaptation au milieu aquatique et au milieu sec كيما هنا شوفوا هاد لا بلانت تجي في الماء هادو هما لي فeuilles اللي يكونوا ايمرجي في الماء وهادو لي feuilles اللي يجوا من الفوق. داكور شوفوا لا ديفيرونس ماشي كيف هادو ما حيديروا فوق باسكو راهم اون كونتاكت مع الهواء ومع الشمس. هادو حيديروا تركيب ضوئي هادو سي بلوتو هادو ماحش يديروا داخل الماء enfin en tout cas pas autant que celles d'en haut. donc elles ont pas la même forme donc elles se sont adaptées au milieu qui يكون milieu sec bien sûr كيما l'aloe vera كما تعرفوا هو لا مود. l'aloe vera شفيتو لي كاكتوس كي قلنا تيج le cactus قلنا c'est une adaptation à la sécheresse. قلنا c'est la tige هي تولي succulente هي تخبي الماء وهادوك لي زيبين هما لي فeuilles. في l'aloe vera هادوك هما لي feuilles هادوما اللي جايين succulentes هما بدات لي feuilles. d'accord ماشي هما لا tige هادي c'est la feuille. ok donc c'est toujours justement par rapport à la sécheresse. adaptation au rôle d'organe prédateur et au rôle d'organe de fixation كيما هنا شوفوا لي بلانت كارنيفور تعرفوهم شغل هذاك اللي يورون داير في الفيلم دير يدك تاكلك هكا. دونك سا سي بور لي انسيكت و لي انيمو اللي يدخلوا ياكلوهم يطلقوا عليهم باش يموتوا لداخل ما يسرقوا لهمش الحبوب الطلع تاعهم.
je dis n'importe quoi. L'essentiel. Voilà. Les vrilles. كيما تاع الواي ولا تاع العنب. تاع العنب إذا شفيتو. دونك quelques feuilles يتحولوا إلى des vrilles ويجوا هكا جوغ يدوروا هكايا باش يلصقوا ويتكرومبوناو بارتو. فوالا. essentiellement c'est ça. هادوما واش عندنا comme adaptation تاع les feuilles. Fini, كملنا en principe le cours تاع l'appareil végétatif. Donc toujours pour avec les feuilles, حبيت نشوف إذا شفيتو إذا فهمتو شوية comment décrire des feuilles. Donc عطيتكم quelques exemples. D'accord, استجواب فجائي. alors هنايا سي ليكزامبل تاع البطاطا. داكور نتوما كيفاش راكم تشوفوا الورقه تاعها هذه ندير لكم كيما دورا ليكسبلوراتريس جو بوز لا كيسيون ندوفيني كيفاش حتجاوبوا. دونك شوفوا هنايا هذا البيسيول ونطلقوا منه بليزيور فوليول. دونك سي اون فeuille composée. داكور هذه هي لا باس فوليير. داكور دونك سي اون feuille composée. كيفاش جايين لي فeuilles elles sont entières enfin le limbe pardon جاي entier ياك nervure peinée et la forme تاعو lanceolée. d'accord ولا ابسط يعني voilà péninaire et un pari peiné. oui c'est important à noter شوفوا parce كاين وحده هي الاخرى. donc c'est un nombre impair. donc c'est des feuilles composées lanceolées péninaires et un pari peiné. voilà دوكا العنب شوفوا العنب كيفاش جايه لا فوي تاعو ان شاء الله تتنحى العفسه. راكو تشوفوا هاي ليك سي اون فوي. شوفوا هاي كاين ان بيسيول وفيه ان سول لامب. داكور ان لامب جاي ديكوبي. دونك سي اون فوي سامبل. اوكي اون فوي سامبل. النيرفور تاعها شوفوا كيفاش جايه بالمي. داكور الي التيرن. شوفوا هنايا في هاد لو نو كاين وحده برك ومن بعد في البروشان نو كاين اون اوتر جاي من لوطر كوتي. دونك لانسيرسيون تاعها جاي انترن وقادره تكون اونتيير كيما الصغار هادوما وقادره تكون لوبي كيما الكبار. فوالا دوكا نشوفوا لو ماروني. لو ماروني هاوليك البلوط. شوفوا كيفاش جايه لا فوي. اول حاجه شوفوا هذا سي بيسيول فيه دي فوليول. دونك سي با اون فوي سامبل سي اون فوي كومبوزي فيها بليزيور. شوفوا هنا كاين 7 لي فوليول وكيفاش جايه اسمها لا نيرفور تاعها. شوفوا au niveau de chaque foliole c'est une nervure peinée mais هي en elle-même هاد la feuille composée les folioles comment elles sont insérées de forme palmée. d'accord هذا هو les palmes. من نفس النقطه نطلقوا plusieurs folioles c'est ça les palmes. voilà aussi شوف هاد ليماج كيفاش راهم كيما شفنا من قبيله اسمه نعناع. دونك opposé décussé. شوفوا زوج هكا بعد زوج هكا زوج هكا بعد زوج هكا. دونك فوالا سي دي فeuilles composées palmées opposées décussées. دوكا نشوفوا هدايا لوليفي زيتون. زيتون شوفوا زيتون سي دي feuilles sessiles ما فيهمش بيسيول كتشوفوا فيهم باردون فيهمش فوالا. دونك سي دي feuilles sessiles. لو لامب جاي entier. نيرفور كيفاش راهي لا نيرفور نشوفوا غير وحده بور لانستون كي تكون وحده واش نقولوا اوني نيرف. فوالا كيفاش لا فورم جايه تاع لو لام لونسيولي. برافو. وكيفاش elles sont insérées. شوفوا في هاد لو نو كاين زوج comment on appelle ça on appelle ça opposé. très bien. و لو فيت كو كاين زوج جايين هكا من بعد لي فوقهم جايين هكا من بعد هكا من بعد هكا نقولوا لها opposé décussé. très bien. donc feuille simple forme ovale entière opposée décussée. voilà dernier petit exemple juste pour vous montrer هاد l'espèce la spirulodonte. شوفوا les feuilles تاعها كيفاش جايين ان شاء الله تنحى العفسه. شوفوا كيفاش جايين ينطلقوا كامل لي فeuilles من هاد لو بوم تاع لا تيج. c'est ça une insertion verticillée. voilà c'était tout. j'espère que vous avez bien compris le cours. je vous dis à la vidéo prochaine inchallah. ربي يوفقكم على خير.